برزی کنے۔ بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. اللہ رب العالمین ءَ وتی رسول انسانانی واسطہ ہر وہدا راہ داتگاں تاکہ ما آہانی اتباع بکنیں۔ اور اللہ رب العالمین ءِ شریعت و دین ءَ بزیریں۔ اور ہمشی سببا پرچی کہ دگہ ہچ راہ نہیں جنت ءِ بغیر چہ رسولانی اتباع۔ تو اللہ رب العالمین ءَ رسل، انبیاء کرام درو ہمے واسطہ راہ داتگاں تاکہ ما ایوکا خالص اللہ ءِ بندہ ببیں و اللہ ءِ عبودیت ءَ بکنیں اور شرک ءَ اور کفراں شہ یلہ بکنیں۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین ءَ آخری رسول کتگ و راہ داتگ۔ اور نی اے دگہ درستیں رسولانی شریعت آ چیاں منسوخ، یعنی آہانی سرا عمل نہ بیت۔ آہانی درستانی سرا لازم ایں دنیا ءِ پورے انسانانی سرا کہ آ نبی صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں دین ءَ بزیراں اور اللہ ءِ رسول ءِ سرا ایمان بیاراں اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع بکناں۔ تو اللہ رب العالمین ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دین شریعت نفاذ واسطہ، توحید واسطہ دعوت دا۔ اور اے دعوت مکہ شما سیرت واجہ اشکو، چہ چہ بعد واجہ ہمشے مجبور بیت، لڈت و زور واجہ اش در کو، چہ مکہ واجہ مدینہ شت۔ گڑا ہمودا اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم اے دگہ زندگی بابتانی ما شما اے کلاس بیگ آیاں۔ تو خاصتاً واجہ جنگانی بابتا، واجہ اے دگہ سیرت نہ، بلکہ صرف اور صرف واجہ جنگانی بابتا اے کلاس ہستا، پرچہ کہ چو سیرت واجہ سک باز مزن ایں۔ اگر ایوکا واجہ اخلاق ما اگر سیرتا بزیریں، اخلاق واجہ کہ اخلاق چون بیتا، آئی واسطہ جدا یک کورسی بلاہیں لوٹی۔ اور ہمے پیما واجہ معاملات چتو بیتگاں گو صحابہ گوما، اے جدا یک بلاہیں، یعنی واجہ سیرت صلی اللہ علیہ وسلم سک باز مزن ایں۔ چو واسطہ مختصر مختصر چیزاں ما شما زیریں انشاءاللہ۔ تو ما ہمے جاگہ رستگتیں پیسریگیں کلاسا کہ کجا غزوہ ایں؟ غزوہ بدر رستگتیں۔ تو غزوہ بدر جنگ اور ما ہمے جاگہ رستگتیں کہ کفار، مشرکین اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم ودمتا دپ کپتا و ہمدا جنگ شروع بیت۔ پرچی اولا مبارزہ گوشنت، مبارزہ بیت، سے کفاران نیمگا چہ در اتک اور سے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام عظیم در اتکا اور آہاں وتی مٹ جتاں درستاں شان۔ چاہیے چہ بعد جنگ شروع بیت اور نبی صلی اللہ علیہ وسلم جنگ دوران سک باز دعا کو، اللہ کرا پریاد کو کہ اللہ مرچی جماعت مومنانی، مسلمانانی اگاں ہلاس بہ بی، گڑا چد بعد توحید نام گروک نہ بیت۔ توحید تئی عبادت عبودیت کس نام گروک نہ بی، پرچی کہ رسول اللہ آخری رسول ایں، شریعت اللہ آخری شریعت ایں۔ وقتے کہ آ جنگ بی، جنگ توکا دگہ گڑا دگہ پش نہ کپت۔ چمو اللہ نبی صلی اللہ علیہ وسلم باز دعا کو اور صحابہ کرام ہمے ڈولا۔ اللہ رب العالمین مدد کتا مسلمان۔ پیسرا ما انچو گوشت کہ یک مدتے ہمیشہ کہ مسلمانانی سرا رحمتیں وابے اتک کہ آہاں سکون رسے، جنگ میدان ایں، بلے شپا سکون آہاں واب کت۔ یہ اللہ رب العالمین نیمگا۔ اور ہمے پیما اللہ تعالی ہور نازل کو، ہور رادا، ہورا گوارت اور مسلمانان واسطہ رحمت بی۔ بلے ہمے یکیں ہورا اللہ رب العالمین کفاران واسطہ چے کو؟ زحمت و عذاب کو کہ آ تکلیف بیتا۔ وقتے کہ جنگ شروع بیت، اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام ترغیب داتا کہ صبر بکنے، جنگ توکا نی اوشتگی، نی تچگی نہ ایں، صبر کنگی، وتی پاد دارگی، اللہ واسطہ جنگ کنگی، دین واسطہ جنگ کنگی، اخلاص اللہ و اللہ رضا واسطہ۔ نبی صلی اللہ علیہ وسلم ہنچو ترغیب داتا۔ اور جنگ توکا واجہ صلی اللہ علیہ وسلم ہمیں گوشگا ایں کہ ہر کس جنگا گون یا جنگ بی، آ جنتا روتے۔ یعنی آئی جزا، یہ عظیم جزا ہے۔ یعنی اے جنگ توکا سجیں صحابی ہرچی کہ گون بتگاں، آہانی واسطہ جنت ہے۔ آہانی واسطہ جنت ہے۔ بشارت نبی صلی اللہ علیہ وسلم ہمدا دات جنگ میدانا۔ اور اللہ رب العالمین فرشتہ نازل کتا جبریل امین سربراہیا گو مزنیا۔ ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم مچی ہاک زرت و کافران نیمگا راہ دا۔ اور ہمیں ہاک و ہمیں سنگ کہ واجہ مچا کتن تو راہ داتا، اے درستیں ہر یک کی کافرانی چما شتا۔ اے ہوں اللہ رب العالمین پیغمبر واسطہ ایک معجزے اور مددے۔ اللہ رب العالمین قرآن مجید اے آیات ہم نازل بیت، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، وما رمیت اذ رمیت، کہ تو اے کہ جتگاں، اے حقیقت تو نہ جتگاں۔ اے کا جتگاں؟ ان اللہ رمی، اللہ رب العالمین۔ تو چدا چہ معلوم بی کہ اللہ رب العالمین عظیم ہے، قدرت، طاقت درو اللہ دستا ہے۔ کجا اللہ تعالی ہر جاگہ کہ بلوٹیت، مسلمانانی مدد کن۔ اور ہر وقت اللہ تعالی مسلمان مدد کن۔ واجہ علی رضی اللہ تعالی عنہ فرمانی جنگ توکا، ونحن نلوذ برسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے نہیں کہ واجہ جنگ وت پشتا آیا، نہ، بلکہ واجہ درستاں چہ دیما آیا۔ واجہ جند جنگ گون انگو اور جنگ کنگا ہیں کفاران خلاف۔ ما، حضرت علی گوشی کہ ما واجہ کشا گون اتنگو اور واجہ اقربنا الی العدو، دشمن درستاں چہ دیماتر واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کرام مزنیں دلیری دا پیش داشت، بہادری دین واسطہ، اللہ واسطہ۔ زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ، آئی بابت کہ آ ہمدا زہما لگت ٹپی بی اور ہنچے بلائیں ٹپی آئی پر بی، اگاں دست یکے ہمیں ٹپا رہ بداتیں، دستی اوں شتگا۔ یعنی ہمیں ڈولا، بلے اوشتات جنگ میدانا۔ ہمیں پیما سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، عشرہ مبشرین جنت ہیں۔ تو آئی ہم نبی صلی اللہ علیہ وسلم کرائیں جنگ کنگائیں کفاران گوما۔ اور اے دعا لوٹگائیں کہ اللہ اشانی قدماں متزلزل بکن، اللہ اشان شکست بدے، کافران شکست بدے۔ اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشگائیں کہ آمین۔ تو ہمیں ڈولا صحابہ کرام جنگ کو۔ عکاشہ رضی اللہ تعالی عنہ جنگ ہوں معروف ہے کہ آئی زہم کہ ہستیں فرشت، اور اگرچہ سیرت کتاباں توکا موجود ہیں، سنداً کمزور ہیں، بلے علماء ذکر کتا، بلائیں بلائیں علماء گپ کہ آئی وقت زہم پروشت، واجہ لٹ دا، اور ہمیں لٹ اللہ معجزہ چہ زہم بیت، ہمیں زہم ذریعہ پدا آئی جنگ کو۔ تو ہمیں ڈولا اللہ رب العالمین تی مدد کتا مسلمان، مومنانی مدد کا اللہ جل جلالہ، پرچے کہ مومن اللہ تعالی دوست اور کفار اللہ تعالی نادوست۔ اور اللہ تعالی نہ لوٹی کہ دنیا تہا کہ ہستیں کفر بہ بی، بلکہ اللہ تعالی لوٹی کہ اسلام بہ بی، پرچی کہ اسلام ذریعہ انسان کامیابی ہے، دنیا اور آخرت جنت روگے۔ جنت کفار نہ روتے، چاہے ہر وڑیں با، ہر کس بباں، یہود، نصارہ، کرسچن، کفار نہ روتے ادا، پرچے ادا ہما روتے ہما کہ اللہ سرا ایمان کاری اور رسول سرا ایمان کاری۔ ہمیں پیام فرشتہ ہوں جنگ کو، انچو کہ پیسرا عرض کو، صحابہ کرام گوشن کہ ما کہ استے ما دنگا کافر دیما ہمیش پشتا روگائیں، ما چارش پیسرا گردن آئیے جنگ بی تو کپت۔ ہمیں ڈولا فرشتہ ہوں جنگ کو۔ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا کہ جنگ میدان لہتے مردمان کہ شما جنت، ایشو دستا کپتا شما کشے۔ آ کئے کئے اتاں؟ آں تو کہ یکے ابو البختری، یک نا کافری ء، تو اے ہوں بلاہیں زنڈے مزنیں۔ اور بلے اے چیا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، پرچی کہ اشانی گوما واجہ وفا کنگی ء۔ ابو البختری ہما مردمیں کہ واجہ وقتے کہ شعب ابی طالب ء ہمودا کافراں کہ بند کتاں، 3 سال ء واجہ یک شیپے ء بند بیتاں۔ سجیں کفار یک نیمگایاں اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوں صحابایاں کمینا ہمیں شیپا ہمیں کورا واجہ بندیں تا 3 سالا۔ یعنی ورگش نرسیت، ہچ سوداگری نرسیت، کسا ہن گما نکاح نہ کو، کسا سلام، یعنی ہچ، یعنی ہر وڑیں معاملات کافرا بند کتا۔ اور آخری مجبور بتا ہاں راشن حلتاں، درچکانی تاک وارتاں۔ تو گونڈواں گریت، شدیگ بتاں، 3 سال مزنیں گپے، کمکیں گپے نہ، یک ماہ نہ، دو ماہ نہ، 3 سالا واجہ ہمیں شیپ توکا بند، شیپ ابی طالب۔ تو ابو البختری ہما مردم ہیں کہ ایشی اولی سرا کوشش کو کہ ای معاہدہ کافراں کہ کتا، قول قرار کتا کہ کس یعنی صحابہ یعنی مدد نہ کا، آنی ہمراہ نبی آن راشن نہ دا۔ اے قول قرار نامہ گاہاں بیت توکا نبشتہ کو تو ہمدا درتکے۔ گڑا ابو البختری ہمیں شخص ہیں کہ اشیا پیسرا درستاں کوشش کو کہ اے کہ استے معاہدہ خلاص بہ بی، اے قول قرار خلاص بہ بی۔ چمو استا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ اشیا ما جنت۔ اور ہمیں پیما عباس رضی اللہ تعالی عنہ واجہ ناکوا، واجہ گو عباس ہوں مجنے، پرچے کہ اے مجبوراً گوناں گو اللہ تعالی وحی کو، آہاں مجبوری درو در کتاں، ہرچی کہ بنو ہاشم تاں در کتاں، عقیل ہیں درو۔ تو اے مجبوری آتکگاں چمو ہستا اشاں ہوں مجنت۔ ابو حذیفہ رضی اللہ تعالی عنہ پت جند مسلمانے، مسلمانان گوما گوننگو اور پت کافرے۔ ابو حذیفہ بن عتبہ بن ربیعہ۔ عتبہ ہمائیں کہ اولی سرا سئے مردم کہ در اتکا جنگ بی ہنتو کا یکے۔ اے ابو حذیفہ پت ہمود جنگ بی۔ تو ابو حذیفہ رضی اللہ تعالی عنہ، انسان بری بری جذبات بی، آئی گوشت، اے چون بیت کن کہ ما، مئے مردم کشگ بیگا، مئے پت جنگ بیتا، اور واجہ گوشی کہ من ناکو مجن عباس، مومن مسلمان، بلے ہما جذبات کہ ہستے برے برے شیطان انسان وسوسہ دا، انسانی فطرت لہذا۔ تو ہمے گپ جا اور پدا سک باز پشومان بیت اور پدا سک باز ذکر، اذکار، دعا، توبہ، استغفار کو اور گوشتی کہ منی ای گناہ بغیر چہ ایشیا کہ من شہید بباں، دگہ ہچ چیز ای گناہ گار کت نہ کن۔ یعنی ہمینچو آ افسوس بی آئی توبہ کو۔ اور پدا حذیفہ رضی اللہ تعالی عنہ، ابو حذیفہ ای معرکۃ الیمامہ جنگ پدا جنگ بیت اور شہید بی۔ تو ادا کفارانی مزنیں مزنیں کافر کہ ہستاں، اے جنگ بیتاں۔ اشان توکا امیہ بن خلف کہ معروف ہیں نبی صلی اللہ علیہ وسلم دشمنی آ، مکہ توکا دیم، یعنی گونا گون۔ اور بلال رضی اللہ تعالی عنہ سک باز عذاب دا ہمشیا۔ چہ مست اے ہوں ہمد جنگ بیت۔ اشی جنگ طریقہ اے ڈولا کہ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، عظیم صحابی، اے اشانی ودموتا، یعنی ہما سنگتی روگ آیگ ہستا۔ عبدالرحمن مکہ کہ شو گڑا ہمش کرا۔ اور اے امیہ کہ مدینہ اتکا، اے عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ کرا۔ تو ہمیں ڈولا وقتے کہ اشیا دیت کہ اے امیہ ہیں، جنگ توکا عبدالرحمن رضی اللہ تعالی عنہ امیہ گپت و گوشی من برانی اللہ رسول کرا، یعنی تاکہ اللہ رسول اشی معاف بکن۔ گڑا آ برگاتے بلال رضی اللہ تعالی عنہ دیت۔ و بلال عظیم صحابی آئیا ہمینچو سزا داتا، ہمینچو سزا داتا کہ آئیا یعنی پلی برداشت کت نہ کن۔ سنگانی سرا واپینتا، گرم سرا واپینتا، مکہ گرمی و شما زانتے شما شتگے چتو گرم بیت۔ تو ہمیں ڈولا بلال رضی اللہ تعالی عنہ گو مرچی نہ من بچاں نہ ایش بچی۔ گڑا بلال ءَ ایدگہ صحابی توار کتن تو حملہ اش کو۔ عبدالرحمن ءَ باز گوشت کہ مجنتے، منی براں اشی اللہ رسول کرا، آہاں دلگوش نہ کو۔ گڑا اے ہمدا امیہ بن خلف جنگ بی۔ ہمیں پیما اشی چک ہوں علی، اے ہوں جنگ بیت ہمدا۔ اور ہمیں پیما عبیدہ بن سعید، اے ہوں مزنیں زنڈے کافریا، اے ہوں زبیر رضی اللہ تعالی عنہ، اے ہوں جت۔ اور ہمیں پیما ابو جہل کہ درستانی مسترا، ابو جہل سربراہی آئی جنگ بیگایا، ابو جہل ہوں جنگ بیت۔ آئی قصہ صحیح بخاری موجود ہے۔ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما اوشتاتگ تا ہمیں جنگ دنگا، تو من چارے دو شباباں جواناں، یک ایدما، یک ایدما منی گاتکاں اوشتاتاں۔ گوشتی ناکو ما ابو جہل اب گوش گوں کہ ابو جہل کجام ہے؟ تو من گو کہ شما ابو جہل چی کنے؟ گوشی ابو جہل ما اشکتا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم سک بد گوشیت۔ ما ہمیں گپ اشکتا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سک بد گوشی، چو مست مارا پیش دار۔ تو ہمیں گپائن و ابو جہل ظاہر بی دیما۔ عبدالرحمن گو کہ ابو جہل آ ہیں۔ عبدالرحمن گوشی کہ صحیح بخاری حدیث ہے، ما ہمیں ڈولا منی گوشگا گوں اے چو شاہین ڈولا، یعنی سستاں اور زہم دوینا زرتا اور شتا ابو جہل اش جت۔ تو ابو جہل کپ۔ ہمیں پیما معاذ ابن عمرو ابن جموح رضی اللہ تعالی عنہ، اے ہوں ہمدا نزدیکا بی، اے ہوں زہم ابو جہل جن۔ تو عکرمہ رضی اللہ تعالی عنہ ابو جہل چک کہ آٹی مسلمان نہ گو نہ گو۔ تو عکرمہ معاذ بن عمرو بن جموح زہم ادا جا کوپگا۔ تو آئی کوپگ باز یعنی زخمی بی، معاذ رضی اللہ تعالی عنہ۔ تو ہمیں ڈولا ابو جہل کپ۔ تو ابو جہل ہمیں ڈولا جنگ بیت۔ اور آخری ابو جہل سر کے آئی سست عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ۔ واجہ راہ دا کہ شو برو بچارے باریں زخمی زدگ کایاں کفاران توکا۔ ابن مسعود رضی اللہ تعالی عنہ شت۔ اودا شو چارتے ابو جہل زندگے دنگا ساہ مانے۔ تو ہمودا سینہ سر نشت اور سر آئیے جدا کو چا جسما۔ تو ای ڈولا کفار اللہ تعالی ہمیں ڈولا سزا داتا۔ اور ہر کس کہ آ اللہ دین، اللہ شریعت، اللہ رسول خلاف بکا، اللہ رب العالمین آئیے قسمتا خرابی ما کتا۔ اللہ تعالی یہ شکست دا۔ اللہ تعالی دیما آ اوشتات نہ کن دینے گا۔ ہمیں پیما شیبہ، عتبہ، ابو سفیان رضی اللہ تعالی عنہ کہ آ ٹیم مسلمان نہ، آ شو، آئی وتی تجارت قافلہ بچارینت۔ آ ہرچی کہ قافلہ مردم تاں، آ تجارت، آ سامان درو بچتاں، دیم مکہ شتاں پدا۔ تو ابو سفیان گون نہ، بلے چکے گون حنظلہ، آ ہمدا کہ است جنگ بی، یکے قید بی۔ منبہ نبی، اے ہوں دو برات تاں، اے ہوں جنگ بیتاں۔ کفارانی، یعنی بلاہیں بازیں مردمے جنگ بی، 70 کفارانی مزنیں مزنیں ہمدا جنگ بیتاں۔ اور 70 مردم آ دزگیر بیتاں۔ 70 مردم دزگیر بیتاں۔ تو اللہ رب العالمین آئی ہمیں ڈولا ای معرکہ فیصلہ کو۔ اور اللہ تعالی اشیا قرآن مجید تا فرمانی کہ فرقان، حق و باطل درمیانہ اللہ تعالی ہنچو جدائی کت۔ پرچہ پیسرا مسلمان کمزور تاں اور آ ہمیں سمجھے کہ ما اشا نیلیں ہچ ڈولا۔ بلے ای اولی جنگا، دگہ چشیں جنگ پیسرا نہ بیتگا کہ آ کافر گوں مسلماناں جنگ بہ باں۔ پیسرا دگہ چشیں جنگ نہ بیتگا۔ ای اولی جنگ بدر ہے کہ اودا باقاعدہ جنگ بیت اور تعداد مسلمانانی کمترا۔ مسلمانانی تعداد چنچکا؟ 319 یا 313 یا ہمیں حسابا، انچو کہ روایتاں توکا ہستے۔ تو مسلمانانی تعداد ہمینچکا، کافر چنچک تاں؟ 1300۔ 1300، بس 300 ایشانی واپس شتاں، 1000 بچے، یعنی کافر ڈبل ہاں۔ بلے اللہ رب العالمین مسلمان مدد کتاں اور کافراں شکست ہوا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا کہ اشانی ہرچی کہ لاش ہاں، اشان درستاں قلیب بدر ہمودا چاتے ہستے، ہمیں چاتا ہمدا دور دیت۔ اشاں چہ ہرچی کہ بچت، اے تتک شتاں۔ الحیثمان شخصے کہ اولی مردمے کہ مکہ رسیت۔ اودا کہ رسی کوکار جاک کن تاکہ مردم درو اش بکناں۔ صفوان امیہ چکیں، اے ہمودا بیت اللہ توکا نشتہ ہمدا۔ آ وقت کوکار کن، گشان کن کہ پلانی جنگ بیت، پلانی جنگ بیت، پلانی جنگ بیت۔ یعنی اے بلاہیں عجیب یعنی کہ واسطہ کہ 1000 مردم رو اور پدا مزنیں مزنیں مردم، اشانی ہما سردار ابو جہل، امیہ بن خلف، شیبہ، عتبہ کہ اے درو جنگ بباں، اے بلاہیں گپیا۔ چمو واسطہ اے ہنچو یعنی اشانی ہوش شت کفارانی۔ تو اے اولی مردماں کہ اودر رسے، شے کوکار کو کہ پلانی جنگ بتا، پلانی، درست نام گران کتا۔ تو صفوان ابو امیہ چک نشتا۔ تو آئی گو کہ اے وہ گنوکی، انچو مردم چون جنگ بی؟ یعنی اے وہ سار نہیں۔ اشیا جست کنے بارے، صفوان بارے چون ہیں؟ صفوان وتے، وت نہیں پتہ جستے کہ بارے، بلکہ گنوکے۔ من پجا کاری نیاری، بلکہ گنوکے پجا نیاری۔ تو صفوان چون ہے؟ آئی گو کہ صفوان ہمشی بیت اللہ ہم نشتہ من گو گپا ہیں، بلے آئی پیت، آئی برات دوئیں جنگ بیتگا۔ تو نی اشیا سمجھے کہ واقعی مسئلہ خراب ہے۔ تو ہمیں ڈولا شکست وا کفاراں۔ اور ہرچی کہ بچے تو شتاں رستاں، گڑا اشاں وتی جنین منع کتاں کہ موتک میارے۔ یعنی گریو زاری ای کنگی نہیں، پرچی کہ اشیا چے مسلمان وش باں، تو آہاں موتک نیاؤ۔ اور ہمیں پیما جنیناں وتی پنگ، وتی مید ہوں چتاں، ہمیں زہرا چے و پریشانیا چے۔ اور وہداں سوتش جتا، تو اے سوت والا ہرچی کہ گانا والا تا، اے ہوں بندش کتا، یعنی ہنچو سوگی کتا، ہمیں ڈولا یعنی پریشان بیتا۔ اسود بن عبد المطلب، بن مطلب بن اسود، اسد یک کافر یا، اشی سہ چوک ہم جنگ بی، بدر میدانا کفر حالتا جنگ بیتا، نعوذ باللہ۔ تو اشی ءَ گوا کہ موتک آرگی نہیں، یعنی ہچ گوشگی نہیں، خاموش گریوگی نہیں۔ تو اشی ءَ نپرے راہ دا، برو بچارے باریں لہتے گریوگا، اگہ انا لہتے گریوگا، منی سہ چوک مرتا، ما گریوان گو۔ تو اشی ءَ نپرے راہ دا چارتے، یہ جنینے گریوگا ہیں اور آ ہمیش سرا گریوگا ہیں کہ غالباً منی ہشتر جنگ بیتا، ہشتر واسطہ وتیگا گریوگا ہیں۔ تو ہم دا پدا لہتے شعرے جتے، گوشی کہ آ ہشتر واسطہ گرے تو منی سہ چوک جنگ بیتا، ما ہنگا مگریواں۔ تو امام، تفسیر ابن کثیر رحمت اللہ علیہ گوشی کہ اللہ تعالیٰ اے ہوں عذاب داتا کہ آہانی گریوگ ہوں بند بیتا۔ اے ہوں یک عذابے۔ پرچی مردم وقتی کہ پریشان بی، آ وقتی کہ گرے یا ہرس در کایاں، تو آئی کم کہ دل چن بی، سبک بی۔ تو اے ہوں اللہ یک قسم عذابے کہ آہاں ہمیں ڈولا آہانی نفسیاتی عذاب داتا اللہ تعالیٰ۔ نبی صلی اللہ علیہ وسلم جنگ ہلاس بیت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم واپس سہ شپا ہمودا بدر میدان نشت۔ واپس ہمے قیدی، 70 قیدی تاں کفار ہستیں، اے زرتاں۔ مال غنیمت ہمے ڈولا زرتاں۔ مال غنیمت اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم بہر کتاں۔ تو اے منی براتاں، اے ہما جنگیں کہ مال غنیمت ہمدا ہلار کنگ بتاں۔ وگرنہ اے مئے امت خاصیت ہے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ پیسرگیں امتاں کہ جنگ کتا، جہاد کتا، آن واسطہ مال غنیمت ہرچی کہ کافرانی مال اتکا، آ حلال نہ بتگاں۔ آ چون بتگاں؟ آہاں آسے اتکا، ایرش کتگاں، آسے اتکا، آ آسا مان داشتگاں۔ بلے اللہ رب العالمین اے صرف مئے امت، یعنی نبی صلی اللہ علیہ وسلم امت سرا اے حلال کتگاں۔ تو تقسیم بتاں، مال ہمے ڈولا بہر بتاں، کافرانی جند شکست ہوا۔ قیدیانی توکا کہ ہستا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم دو بندیگ صرف کشت۔ قیدیانی حکم دین شریعت ہمشیں، یہ اللہ حکم ہے اور مارا مسلمان تسلیم کنگی۔ آ ہمشیں کہ اے امام حاکم وقت کہ جہاد کنگائیں، ہمائی سرائیں، آ چتو فیصلہ کن، یا کہ قیدیاں زیری تو بندیگ کن، یا کہ آہاں ہنچو یلہ کن، یا کہ آہاں زر گپت یلہ کن، کجام طریقہ ہے آئی اجازت ہے، حاکم وقت سرا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے درست طریقہ کتا۔ تو اشان توکا صرف دو بندیگ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قیدی ءَ کشت، یکے عقبہ، یکے نضر بن حارث۔ اے دوئیں سکے مجرم اتاں۔ عقبہ اے ہما شخص ءَ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نماز ءَ مکہ ءَ، تو ہمشی ءَ ابو جہل ءَ گوا کہ کئے رو فلان جاگہ ہشترے کشتگے، آئی ءَ ہمے روت و سگندگ وغیرہ ہرچی کہ خرابیں لیمار وغیرہ ہستاں، اللہ شرا عزت بدا، ہمشاں کاری تو مرچی ادا محمد سرا ایر کن، اعوذ باللہ۔ تو ہمے عقبہ بن معیط خبیث، اے کہ استیں شوت، ہمے درستیں سلیں چیزے آورتاں کجا؟ بیت توکا، مکہ تو، بیت توکا واجہ نماز وانگائیں، ہمدا واجہ سرا ایر کتا۔ اور دگہ بازیں شانی دشمنی قصہ ہست، مذاق ہے و مسکرہ ہے، اور نبی صلی اللہ علیہ وسلم گوشتے دروگ بندے، وری گوشتے گنوک ہے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے دوئینا بکشیت۔ تو صحابہ کرام اے دوئیں کشتا اور باقی اے دگہ درستیں قیدی اللہ نبی نہ کشتا۔ تو چدا چہ معلوم بی براتاں کہ اسلام دین یعنی رحمت دین، مقصد کشگ نہیں۔ یعنی قیدیان توکا صرف چنچو کشگ بی، دو صرف کشتگ۔ باقی واجہ نبی صلی اللہ علیہ وسلم قید کتا اور آ وڑ وڑا نبی صلی اللہ علیہ وسلم کہ استے لہتے ہنچو یلا کو، آہاں کہ مال نیستا، غریب تا، واجہ یلا کو تا ہنچو، آن سرا احسان کو، من کو۔ اور لہتے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہرچی کہ شمارا تعلیم، اے کہ وانگ زانا کافر، اے مسلمانانی چکا تعلیم بدیا۔ ہر یکے 10 چکا بسکارینی، آ یکے چک سکارین تا آزاد ہے، اب روتے۔ تو اے حدیث ءَ، اے قصہ چی معلوم بی؟ تعلیم اہمیت، کہ نبی صلی اللہ علیہ وسلم میں دین تہا تعلیم اہمیت ہستے۔ اور چدا چہ اے ہم معلوم بی کہ کافرا چہ تعلیم زیرگ، کافرا چہ، کفارا چہ تعلیم زیرگ صحیح ہے۔ یعنی ہما تعلیم کہ آ کفر و شرک و بدعاتانی تعلیم مبی، دگہ ہرچی کہ تعلیم ضروریات ہستیں کہ مسلمانانی کرا نیست، آ تعلیم تو کفاران کرا زرت کنے، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اشام سکارین، آہن توکا زید بن ثابت رضی اللہ تعالی عنہ مشہور معروف صحابی کاتب وحی ہیں، چمدہ سکتے، چک یا کسانے ہمدہ سکتے، اور یہ ہما صحابی ہیں کہ قرآن مجید نبشتہ کنوک پدا ہمیں صحابی۔ تو اشی تعلیم چہ کجا حاصل کو؟ چمے کافراں چہ۔ تو ہمے ڈولا لہتے کفار اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے ڈولا آزاد کتا۔ اور لہتے اللہ نبی صلی اللہ علیہ وسلم زر گپتن تو آزاد کتا، زر گپتن تو آزاد کتا۔ آہانی توکا عباس رضی اللہ تعالی عنہ واجہ ناکو ہیں۔ تو آہوں بندیگا قیدی ہے، چونکہ قیدیان توکا گونا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہوں فدیہ گپت و آزاد کو۔ آہانی توکا یکی ابو العاص بن ربیع ہے، آ کئیں واجہ وتی زامات ہیں، کئی لوگ واجہ ہیں؟ زینب، زینب رضی اللہ تعالی عنہا، کہ واجہ جنین چکا آئیا ابو العاص بن ربیع سانگ کتگا، اور زینب، بی بی زینب مسلمان آ، اور ای وہدہ مسلمان نہ ات، کافری آ۔ تو ای بدر ہمیں جنگا گرگ بیت۔ تو بی بی زینب رضی اللہ عنہا مکہ چہ وتی ہار راہ دا کہ واجہ واسطہ کہ ای آئی فدیہ ایشی قبول بکنے۔ تو وقتی کہ واجہ ہار دیت، ہار کئی گا؟ بی بی خدیجہ۔ بی بی خدیجہ ہما ہارا کہ بی بی داتگا وتی چکا زینب رضی اللہ تعالی عنہا۔ تو ہما ہار واجہ دیت، واجہ دل نرم شو۔ تو واجہ گو شما اگاں اجازت دیے صحابہ ہیں، گڑا ما ایشی یلہ کناں۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ای یلہ کت، ابو العاص بن ربیع۔ تو ای پدا مسلمان بی۔ ہمیں پیما عقیل ہوں ہمدا گرگ بیت، عقیل ابن عبد المطلب کہ استیں، واجہ علی رضی اللہ تعالی عنہ برات عقیل ابن ابو طالب ابن عبد المطلب، واجہ ناکوزت کن۔ اے ہوں ہمیں ڈولا نبی صلی اللہ علیہ وسلم کہ استیں فدیہ گپت، نوفل ابن حارث واجہ ناکوزت کہ اے ہوں واجہ ہمیں ڈولا فدیہ گپت، واجہ اے یلہ کتا اور پدا اے درو مسلمان بیتا۔ صحابہ کرامانی توکا کہ شہید بیتاں، آ 14 نفر تاں۔ اے جنگ توکا 14 صحابہ کرام شہید بیت۔ تو آہانی توکا شش مہاجراں، ہما کہ ہجرتش کتگا، آہاں مہاجرین، اور آدگہ انصار تاں۔ تو اشانی توکا یک جنیں آدمی، ہمے دوئیں شباب کہ ابو جہل اش جت، اے عفراء چکاں، اے جنیں آدمی۔ تو اشی ہپت چک ہمے بدر میدانا گون گو۔ اے بلاہیں فضیلت، اے دگہ فضیلت دگہ جنیں آدم چشیں نرستا۔ یعنی ہپت چک گونیں گو، اور اے چکانی گونی ہے، یعنی مطلب چی ہیں کہ اے درو جنتی ہیں۔ ہپتیں چک اشی ہے، یقیناً کہ استیں آ جنتی ہیں، پرچی بدرا گونا۔ اور بدر صحابہ کرام درو جنتی ہیں۔ تو اے صحابہ کرام، اے جنیں آدم سے چک ہوں ہمیں جنگا کہ استیں آ شہید بیتا۔ اے صحابہ کرام ان توکا لہتے ہما صحابہ کرام کہ آہاں عذر ہستا اے جنگا گون نہ تا۔ آن توکا اولی کئیں؟ یکے بوشے عثمان رضی اللہ تعالی عنہ۔ عثمان خلیفہ راشد رضی اللہ تعالی عنہ کہ واجہ زامات ہیں۔ واجہ اے ہما صحابی ہیں عظیمیں کہ اے شرف و مقام دگہ ہچ صحابی نہ رستا کہ آئی نبی ہے اور پدا نبیانی سردار ہے، دو جنک لوگا بیتا۔ اے عظیم صحابی۔ اے گون نہ چی واسطہ گون نہ؟ چم واسطہ کہ بی بی رقیہ، اے ٹیمبا واجہ لوگا عثمان رضی اللہ تعالی عنہ ء بیمارا۔ تو واجہ گوا کہ تو ہمدا پانک بی لوگا تو درمیا۔ عثمان رضی اللہ تعالی عنہ ہمیں ڈولا پش کپ۔ ہمیں پیما طلحہ اور سعید، اے دوئیں صحابی عشر مبشرین ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم دنیا اشان نام گپتگ، جنت خوشخبری داتا، بلے اے ہوں دوئیں بدرا گون نہ تا و اشانی ہوں عذر ہستا۔ یعنی اے ہما صحابیاں کہ اشانی عذر بنیادا گون نہ بیتگا۔ دگہ لہتے انچیں صحابی ہست کہ آ کسان تا گون نہ تا، کسانی وجہ والا، وجہ نبی صلی اللہ علیہ وسلم نظر تنگو۔ تو اے کہ استیں جنگ ہمیں ڈولا ہلاس بی۔ تو مختصر اشیں کہ اللہ رب العالمین مسلمان مدد کتا، صحابہ کرام مدد کتا، اللہ نبی مدد کو، حق ظاہر بی۔ ہر کسی دلا پیسرا اگاں کمکے دل مانگا کہ بارے حق یا نہ حق، حق چمدا ظاہر بی۔ چمدا چہ مسلمان آنی قوت، آنی طاقت اللہ تعالی باز کو اور کفر ترسگا لگے۔ چمدا چہ غزوہ بدر چہ بعد منافقی ظاہر بیت۔ پیسرا منافقی نیستا۔ پیسرا یا کافر تاں یا مسلمان، یا کافر یا مسلمان۔ بلے منافقی چمدا ظاہر بی۔ ہمیں بدر جنگا چہ بعد عبداللہ ابن ابی ابن سلول کہ آ مستر منافقانی رئیس، رئیس المنافقین یا گوشاں، تو ہمدا مسلمان بیتا ظاہرا۔ منافق ہمائی یا گوشاں کہ آ ظاہرا گوشی مسلمان یا، بلے باطنا نبی صلی اللہ علیہ وسلم کہ استیں دین سرا ایمان نیاری۔ اے باور نہ کن۔ آخری رسول نہ منی، نہ گوشی کہ رسول ہیں، یا کہ اسلام دین ارکان آہ نہ منی، بلے ظاہرا گوشی مسلمان ہیں، دلا نہ منی۔ منافق ہما یا گوشن۔ تو چمدا چہ نفاق ظاہر بی۔ نفاق چی واسطہ ظاہر بی؟ پرچہ نی ایشاں چارے کہ اے مسلمان اینچو کفار ایشاں جنگ بی، ایشاں ہچ حساب نہ کتاں۔ نی اگاں ما مسلمان مہ میں خیر نہیں۔ تو لہتے چمو ترسا چہ آ کہ استیں ظاہرا مسلمان بتاں تو نفاق چمدا ظاہر بی۔ غزوہ بدرا بلاہیں بلاہیں کہ استیں عبرت ہا۔ یک عبرت ہمشیں کہ جزا من جنس العمل، چطور کنے ہما ڈولا اللہ تعالی گیپت انسانا۔ ایشاں چطور بدی کو واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوما، اللہ دین گوما، ہمیں ڈولا کہ استیں اللہ تعالی اے سزا داتا۔ اور سبب چیا؟ اللہ تعالی فرمانی، ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله ورسوله فإن الله شديد العقاب۔ اللہ تعالی یہ آیات نازل فرمائینتا کہ یہ چمو واسطہ کہ ایشاں اللہ اور اللہ رسول نافرمان تا۔ اللہ رسول بیان کنگیں دینا، شریعتا کہ اللہ حکم منی اتباع بکنے، گپاں بزیرے، شریعت سر عمل بکنے، نہ مننا۔ برے گوشاں دروگ بندے، برے گوشاں ساحرے۔ یعنی ای اللہ، اللہ رسول نافرمانی وجہ اللہ رب العالمین ای ڈولا ای کفار مزنے مزنے کہ استیں آ سزا داتا۔ جنگ غزوہ بدر ءِ آخری ءَ کہ واجہ خوشخبری راہ دات صحابہ کرامانی واسطہ مدینہ ءَ، گڑا ہمے ٹیم ءَ وقتے کہ آ خوشخبری دیوک آتک، اسامہ، زید بن حارثہ، اسامہ ءِ پت ءَ، تو آ وقت یاد چارتے کہ بی بی رقیہ وفات کتا۔ ہمدا یعنی واجہ غزوہ دنگا نرستگاں، بی بی رقیہ عثمان رضی اللہ تعالی عنہ ءِ لوگی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ جنین چک کہ استے آ ہمے ٹیمبا وفات بی اور آئیا مسلماناں قبر کتا، مسلماناں قبر کتا گو ہاک ہمشے بار دیگا انتی۔ ہمے پیما اے رمضان ءَ اے جنگ بیت۔ تو اے رمضان ءِ عید کہ نوک پر بی، اے اولی عید مسلمانانی۔ اور اے عید پدا اے وشی ہوں آت کہ مسلمان اللہ فتح نصیب کتا اور عید ہوں وشی ہوں آت۔ تو عید کہ مشروعیت آ ہمے ٹیما بی۔ ہمے پیما زکاة الفطر آ ہوں ہمے ٹیما بی۔ چیا چہ بعد کہ استیں، علی رضی اللہ تعالی، جنگ بدر چہ بعد علی رضی اللہ تعالی بی بی فاطمہ نکاح بیت۔ اور ہمے پیما چہ بدرا چہ بعد چیزے لہتے جنگ کہ استیں آ مختصریں بیتگ۔ آہاں توکا جنگ نہ بیتگ، صرف کفارانی خلاف واجہ نبی صلی اللہ علیہ وسلم درتکا۔ آہاں توکا یکے غزوہ بنی سلیم۔ غزوہ بنی سلیم اے ڈولا بی کہ نبی صلی اللہ علیہ وسلم معلوم بی کہ اے کہ استیں کفار کوشش آیاں کہ مئے سرا حملہ بکناں مدینہ ءَ۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام زرتا، علی رضی اللہ تعالی عنہ جنڈی ءِ کمان جنگ مستر بیت۔ و واجہ نبی صلی اللہ علیہ وسلم شت ہمشانی گرگ واسطہ۔ گڑا اے تتکاں شتاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ڈیک نہ داتا۔ ہمے پیما غزوہ قینقاع۔ قینقاع اے قبیلہ یہودیانی۔ اے جنگ ہوں بدرا چہ بعد بیت۔ اے ہوں جنگ ذی الحجہ بدرا چہ بعد بیت۔ تو اے یہودی تاں، حالانکہ ما شما پیسرا ونت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ مدینہ آتک، اولا چے کو؟ یہودیان گوما معاہدہ کو کہ ما یہودا، ما شمئے معاہدہ مسلمانانی کہ ما جنگ نہ کنیں ودموتا، اور اگن دگرے حملہ کا ما ہور بیں آیا جواب دیں، اور ہمے پیما کس یکے دومی خلاف جنگا دگہ مردمانی ہوں مدد نہ کن۔ بلے اے بنی قینقاع ایشاں جنگ بدرا چہ بعد حسد، یہودیان توکا حسد سک بازے، اور اے ذکر اللہ تعالی قرآن مجید توکا کتا بار بار، یہودیان حسد ہے۔ تو آہاں ہمے حسد بنیادا چارتے کہ نی مسلمان دیما شتا، دیما شتا مزن بتا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام آنی یہ عزت، یہ مقام پشکت، یہ پدا مدینہ توکا نی ما کمزور بتیں۔ چمو واسطہ اشاں وتی ہما شیطانی شروع کتا، غدر شروع کو، دھوکہ بازی شروع کو۔ اے یہودیانی طریقہ ہیں۔ تو اشان یک بازار اے سونار تاں، یعنی ہمیں کہ سہر جنا، سہر کاروبار کنا، اے کاروبار سہرانی ہمشا گونا بنی قینقاع۔ تو مسلمان آنی لہتے مردم شو ہمدا ہمشانی بازارا سہر زیرگا۔ تو اودا کہ شتاں، گڑا اشاں یک جنیں آدم مسلمانے کہ آئیے پشک دمبل پشتا گشان ء سادیا گوں بست گوں شیطانیا، تاکہ بے عزت بہ بی۔ تو وقتی کہ آ سودا ہلاس کو پاد اتک، آئی گشان دیر اتک، تو مسلمان دگون تا، صحابہ کرام لہتے، تو اشاں چارت کہ اشاں اے ڈول کت، اے مسلمان ء ماتی ء گہاری ء بے عزتی ء، اور یہودیان نیمگا چہ اشاں وتی وعدہ پروشت، پرچہ کہ اشاں وعدہ کتگ کہ ما شما ودمتا ہچ نہ کنیں۔ اشاں وتی وعدہ پروشت، گڑا مسلمان، ہمیں مسلمان، ہمیں یہودی جات، ہمیں جاگہ کشگ بی، اور پدا یہودی ہمیں مسلمان ہوں، صحابہ کرام، اے صحابی ہوں جات۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم معلوم بیت، اللہ نے اے مدینہ چ کمو ڈن تا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم معلوم بیت، گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے محاصرہ کتا، اشاں وتی وعدہ پروشت، گڑا واجہ محاصرہ کتا۔ تاں کہ استیں 15 روچ ء واجہ اے کلات ء توکا اتاں، وتی کلات اش است۔ اور یہودیاں ہر جاگہ وتی کلات بستہ، کلاتانی توکا بیتگ۔ تو واجہ محاصرہ کتا 15 روچا تا در نیتکا۔ آخری ہمشی تسلیم بتا، کلاتا چہ درتکا۔ گڑا سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ، سعد بن عبادہ یہ انصاری صحابی، اشانی گوں پیسرا یہ حلیف تاں، یعنی اشاں گوں پیسرا اشاں معاہدہ کتگا، ہما ٹیما کہ نبی صلی اللہ علیہ وسلم نیتکگا۔ تو سعد بن عبادہ گوا کہ اشاں مئے وعدہ بتا کہ ما شما مدد کنیں، نی ما اشانی مدد کت نہ کنیں، پرچہ اشاں خیانت کتا۔ اور سعد بن عبادہ دست کشے۔ عبداللہ بن ابی بن سلول ہمیں منافق کہ مشرقہ کہ نفاق چمدہ شروع بیت، گڑا اشی ءَ مزنیں پریادے کو کہ اے مئے حلیفاں، مئے گوما قول قرار کتا، اللہ نبی اشاں یلہ بدے۔ اتک واجہ دست کسگا کو واجہ اور یلہ نہ کو، واجہ کو یلہ کن، اشی واجہ ما مرچی دستا وتی یلہ نہ کناں تاکہ تو اشاں منی واسطہ یلہ نہ کنائیں۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، شریں فرمائیں کہ برو اے معاف ایں، اے معاف ایں، بلے اشاں یک شرط ہمشیں کہ اے چہ مدینہ در بیاں، خلاص، ادا اشاں نندگی نہیں علاقہ میں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں شرط بنیادا اے کفار کہ ہستیں 700 تاں تقریباً، اے درو اللہ نبی صلی اللہ علیہ وسلم در کتاں، 3 روچ مہلت داتا، گوشتے کہ مدینہ چہ درائے، اے گڑا درتکاں شام نیمگا شتاں۔ اللہ نبی فرمائے، ہر سامانے زرت کنے وتی برت اور بغیر چہ سلاح، سلاح برگی نہیں، پرچہ سلاح جنگی چیزے۔ اللہ نبی شرط جا کہ سلاح میں مسلمانانی گا، سلاح نہ برے گو، باقی چیزاں برت کنے برے 3 روچ تا۔ تو 3 روچا اے ہمدا وتی سامان زرتاں، اشاں شتاں، اے قبیلہ شو مدینہ، شام علاقہ آباد بیت۔ تو ہمیں ڈولا اے جنگ کہ ہستیں ہلاس بی۔ تو ادا چہ معلوم بی کہ کفاران گوما معاہدہ ہوں ہستیں، اور ادا چہ معلوم بی کہ اے نہیں کہ یک کافرے گوما اگا معاہدہ پروشت درستان گوما پروشی نہ۔ پرچی کہ اللہ نبی آدگہ یہودی کہ بچتگ تاں، انچو پرچی بعضی لہتے مردم انچو گوشی انی کے زمانگا بعضی میں مسلمان انتہا ہمیں جذباتی گوشاں اے چون معاہدہ بیت کناں کہ اودا مثلاً اے کفار مئے گوما جنگ آیاں، فلاں جاگہ مارا جتگش اور ادا ما ملک اشان گوما معاہدہ کن؟ نہ، بلکہ معاہدہ مسلمانانی ہر یک کافری گوما بی، آ جدا جدا بیت کن، اے کفار گوما، اے ملک گوما بی، آ ملک گوما بی، آ ملک گوما بی۔ اگر یکے وتی وعدہ پروشت، اے نہیں کہ درستانی وعدہ پروشت، نہ، بلکہ ہر یکے وعدہ آ جدا آں، چونکہ دیما انشاءاللہ تفاصیل کن۔ تو اے ہمیں ڈولا اے جنگ کہ ہستیں غزوات نبی صلی اللہ علیہ وسلم بیتاں۔ اور چدا چہ معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم دین آ رحمت دین ہے، آ کشت و خون دین نہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اشاں چہ باوجود کہ اشاں یک بلاہیں جرمے کتگا، یہودی تاں اور دین دشمن تاں، بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ہم ہما منافق کہ ہستا، آئیے وجہ چہ اے معاف کتاں، در بدر کتاں علاقہ چہ، تاکہ اے پدا دگہ فساد مکناں مسلمانانی خلافا۔ تو ہمیں ڈولا اے کہ است نبی صلی اللہ علیہ وسلم سیرت انشاءاللہ باقی ہستیں، دگہ جنگ ہستاں۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی است مارا شمارا نبی صلی اللہ علیہ وسلم سیرت سرا، شریعت سرا، دین سرا، سنت سرا عمل کنگ توفیق بداں۔ اور اللہ تعالی مارا شمارا چہ ظلم و زیادتی چہ نجات داں۔ اقول ما تسمعون، استغفر الله لي ولكم ولسائر المسلمين۔ ما شاء الله۔ ہاں؟